يا ضرب وان كوفي عليه حنا رم وان كوفي عنا حنا قدر وقدي روح عنكو يدي متقانا إيه حاس لانت سدوه هاي كوجي مني وين وين هين وين الكا كذا دينا دونسة نويسنيو الكا كذا دينا ملا أرض خاص وين على سعتا مدكلا بركنا أنا سلام ده ويا ده هيد سلام أنا أكسر معها واحد يقول سمي سنة على سعتا وما حد يقول سمي جبر سومين يقول درسنا أرتي لويسو جبر سومين يقول درسنا ما يسكت ده هرت اسكت أفكارنا كلام هذا والله أنا يقول درسنا سومين يقول درسنا خلاص والله يقول درسنا والله كم إحنا يبا أنا أسلف دي سنة واحد المامتمي أنا هذه أي نصله هذا العكس سيء أنا يوم العكس بس أي لما قبته العكتة هو إذا مكودي به العكتة قدر تيجي وين قادر والله طوال أبها العكبة وين قادر طوال العك لا صوته واحد شجر صار العك ما هاي ها يا ها العكتة هذه ولا مسينة يا العكتة إذا ما هاي قدر أورك إلى هذا وراشة أنا أرى أورك إلى ذي أنا واحد نورن وراشة أورك إلى هذا أنا إسكاله هو يوم تما طال كا قبته أي أنا كمرة أنا قلنا يقولي وراشة أور ورا أدرى وحوي waxaan nu kaaga taaganahayna ilka kaaga daadin laana anaga waxa ina ka cilmiisay waxa la dhigil saddexi aqal kaaga waxa ka xaysa xafad kale kuma gaarsin kan waxa weeyo talkaha waa ka soo kaxay anaga ina ka cilmiye fanaanki dooni bi ahay muxuu dhahay ya isgaari wili ya isgaari ani qudaartay lacagta iga baxday qarashka arooska iga gale aan ku waramo urkaas aasha ku jiro cunugaas ila oo banaan aan soo dhigta lis ma gaar mid kale qabiil geey waa soo socdaa maanta horta aan ku waramo shaqada qabiil isku bedeshay waxaan ku waramayo ha abdi oo waxa aad gar qaadanay sagar baan ku siinaya haye hadaan aad gar qaadanayna inta aad qaadanaysa inta aan hadaan gar ili ma taa diyaar hadaa ilka daasu ma taa diyaar laakiin maamada hooyada maama wanaagsan ma aha aan ku waramo hadaba anaga hooyadaana waxba naga gashay in hortayade هادتي هذا هو يدا ونعكسني هو يدا العاجز هو ونعكسنا ودلالي هذا ونعكسنا له ما ليسوا ما موينك إسرائيليين أنت ملف بالسنة استغفر الله استاذ تسمك حبرتا العاجز عشة دلالي واي أيضا يا عبدين جاي مكان الدوم تاس عن كويشة عبدين جاي ما درك أنا ما متعبنا بعدي أيضا إسمه حنا إسا معرفة إنه سبتال لسه العاجز بلب وحاسير بتاع لكن من رجعته سيدقها على سنن ولا شيء مسكوب تدي ولا شيء يضيع بتاعتي inan tan imi kuuma waxna ka wadan uurka ninba u leedahay inaan ninkaabay deenikeedii hore waxa seelay maana waxa hooyada aniga sida hooyada faraha igu soo tagtay nan laabadaa waxaan ku sheegay ani maashan baangad miiran aan ka dhigay ka wadan walaal ninba uur u leedahay aa markii horena khalad baa lagu qodra aa waxaan maqli jiray dad ficil ilaa sidaas aad heli kari weeyday aabahaadu iska ficil ilaa si wuxuu sii inantaada hadii waxa weeye la furay oo nin waxa weeye hortaada ku furay waliba nin ku darso uurkana waxa weeye ninka saare anagu ilaahay iyo waxa weeye aadmigiisa baa anagu waxa weeye ilaahayna waa arkaa anagu waxa weeye ninkaan xaqiisa duusimeyni arbay garad aduuna ilma qarin ku saari mayno war lagu sii war gabadha imisa cishaad qabtaa gabadha bilba ma qabtire waa ii xisaabsanta maxaa haweenahan is qabne soo kuma hadal waxa ma tuduureyna bal waa yar dhaqtar geeyo waxa soo eegta ma taqaana uurka ilaahay inta bilow yahay kanu waa lan baata adigoo banaanka kala maraysaan waxa weeye isba qoon buu uurka lahayd gabadhu halaan ku sheego uurkaas ana iska leh ani qarashka iga baxa iyo wax aayil imaatan islaaha runtaana ni sheegare anaga waa saaraan ka imaada quraan indiyaana ku dhashay soo ma garan dhaqan xasan baashan adeerkay way warigaysa gurunka ma turaye anaga baashan waraasha haday urkay ee banaanka dhigeeba sucunigaas waan halaan ku fura gabadhin ha ii dhashaw cunugan qaadana banaankan kamara oo yaalada cunugaad la qaadanaysa ana iska lahana u dhalaa wax weeyaan meelaha inta naaga u doonto wax weeyaan wax ku dhalaad oo xagaa dhabeel kaad kaada tan lacag bixina soo ku ilaahay ma dhalama mid kale walaasha gurigaad u dhige nin u dhig kara malaha aan ku sheegaa malaa in hadaba hadana iga duro anaga naga duro kan oran orma korto orma ku siya orma ku siya maxay seeni aniga dadkan qof ka gadaa waxba iga salsalaamay horta wax weeye waxa ilaahay tolkaan ma dhalo fuur anagu aan ku hayno inaan sidoo ku haysana ma jir armay faanta kowdadi islaantii hooyada ahayna imi kala dhaqtar bay taala hadii islaantii hooyada dhaqtar bay taala wallahi hadii wax gaaraan adiga waxaan hayaa adiga waxa haygo dil adiga waxaan hayno maqraba qulay ima qaban kartaa aniga ima qaban kartaa ima qaban kartaa san wallahi ka isii daba qaal wallahi waan kaga laasanay hadayaan ramadaanka arrotan iga furto laakin ma yeelay markii la afuro i balanso markii la adaama i balanso aan soo furno aan soo furno aan soo furno war waxa ay qaadan jiray ani waxa ay qaadan jiray war yaale hadaan ku sheegani italka leedahay kan soo qaadan haa taaban qoray ha ariga waxa ay qaadan jiray waran ku siiyo waxa ku sheegani gabadhaana ninkii wax qabay uurka ay u lahayd un bay u laado arbay garatay aduguna banaanka kala marsa waxaan yaraa la taa aniga haygu marax wadin aad soo marax wadinase yeeg baa tahay habartaa isbitaal ay sheegay hataa la qashima wax ma yigelin xoolaheen hadda si fiican loo kala baxaa soomaa yarki jiray qof ee ka booday adiga sankan ka boodsinayaa baan
ما هرب إني أكسلها لا تدمفي عنه وقتها ترى أما أما أنا وركي كسل علينا هي هذا نبيع هذا نبيعنا وكنا الباب مفرو نبيع هذا نبيعنا قريبا نفتر كيس مرة يعني ما أنت أصلا بحنا تواكوا إياه إيماني بردم بعدين أنكوش هذا تواكوا كا ولا لا أدي والد نمشي هو ينمو بيكسل قلنا أنا أبان نقطة ده تتع صحبتي محمد أبا إدها عندك من عيسى ويل يا جورو يا كور رسمي ما هنا ما قاعد مرة الله بيحلاي جورو هذا نقطة بابا ياسمين ويل هذا نقطة بابا عبدي نيجيكم الدركري رجع أحكان أحكان هي علي كل حال أنا كاتب بإيمانها هي أرد كبح ما هذا معلوم ولا أنا مركز مع هذا ما يقدر بإيماني وأسرع الهين لكن أنا هاي ما أنا وكاتب بإيمانها دورا لي أنا جورك المركز هو يدانه يكدر تاني نقطف ما يو مركان وكانت تبي معنا مركان جورجي أنا غرابة أنا جورجي سو هذا حتى معلومة ولا ما يقدر تبي معني ما حتى أرد بناكي ما أنا كابتن كم ببيع معن إيه ما يبناكي قصي سو وحسق هذانا ياي جورها وحسق هذانا أرد بناكي قصي بنانك أنت أنت تاجنا أنا الباب كن أنت أنت استاجنا أنا أنت أنت استاج الباب كن كابتن أنت تاجنا أنا هيا عرقتو كابتن كم دغاغي أنا كرة عمري وأنا سراعي بنان ما يجين الباب كحر ماي أنا كابتن أنا تاجنا أنا تاجنا هو ما أهني أدي هواي ذيك القرنة يا أنا بوقي نمر بينا عرق أدي هواي استقالة نمر بينا عرق بناكي يقصو وكذا وإيمانا لويسو حسوا قادنا لويسو أيه بوق يو حس مكسي كوما في عنا نيجي في عنا مرك لويسو لويسو هذا مرك أيه سان القباطة صح هنا كوبيشة صح أنا قريب ماشاس أنا كنت جي وعربت أندسة كردا كبعنا معناد معيته راشين كبيلك إن أنا كوكو بيلاني إن أنا كوكو بيلي ماش قدرة جرعسي إيالي وكلكع قدر مطالات ده تلفون يسوى عين ما قبل كروا عيب قدرة مهاي ما حسمين المهاي مدي كله الماء أي أي دشوا إلهي بقوله نقدونه حتى مطالين نقدون حقوق الماء ما رب عندنا نقدر ميلان أي جيفان كسوقات ببريا أو مشي هاي المهاي ماش الملك كورن بعدين العون حالا لشام مغلي إسلام ده أيوة إذا عونا لقبته معي بحث أنا بحث من ربي حال كان ماش أنا كمان غاقي يس حالكم حوية الماء ده رام حنا قلنا خناين مرك والد كانين هباران مرك حتى أدو صعب بوقا أنت تعلم تهايك وجزء بحد خالي وحواء أدنى أيدو قيل له صدق أنا أنت أسكك هراع وجرج أدو الماء ده رام حنا قلنا خناين والد كان هباري والد كهبار كود أنا مربي كوده هواي ساق العناية مرك سوت كتو أنا هنا جو قلك حكسة قادنا يسيسك أنا وجرج بناك حتى يجوس بحكم دهوي بناك يجوس ما كان ما أنا هذا يجيسو أنا رأي الجيل هلا بانكو بعنا يا رأي الجيل هلا بانكو بعنا أنا مركا جرجا أتكتو ديار ها هي واحد البتر هذا ديار رأي الجيل ساسا بانكو بعنا أنا أيه رأي الجيل دمنا مركا ساسا يسمع وهي ديار يا ولد الباب موجب يا كان أفكر الباب موجبين ده أنا أمرين قفكم قلبه هم ورها ما شو كاني واسكب حي وبحي هذا كله إلى يدك تهديك خود رنام لبس لك هذا إنك تيجي مسمية مدين مسينا أنا مي إلى هالله يا فيري تيا هالله يا ما دينك ولا رتيزا في دينك ولا رتين هورن نقول جن محاوك يعني ما هذا وعمو ولا شيء جعلني أنا جا هوايا هورن أنا جا توتر سوا إلى هالنبا أنا ما قاطعنا أنا قاعد أفحني أنا كان سكان قاعد أفحني كان كي هواي ولا شاء إذا إجعل إذا إرب إذا إني متى مسي حتى كارا كل تايفوت درادي واتن أنا قلنا رنا لذا من بحني بام واتن يبيدي سو قرمي سو واحد ويدي وقست ما إنا لبس لك هذي أبدا دونسه أنا نكيج أنا تدري أنا كيج أو ب هذا بحاجة دجال حسب حي سيدجال على سنة ولا شاء إجعله ولا شاء حلا لا سو مجعش هو هنجبين عمو نكيج هو هنجبين أنا هيسود حكي سوق مارم ما حكوا صدق كله أنا خفك أكو قليل سواني كي. والله مركو برتها أكو جراعي أيضا حكور الله يب خذني. وأنت كم الله يب. حتى كم يلا خلص. كعشة سيدك عندك. من الدين سينا دارو مسلا بس لايك بانو كارينا أقول يوم نعمل. ولا عشاء إجعل هذا الكل يمي يلا. أنا كم ضح حنونا ممر مكرساك يا. عشاء هاي. ما أنا قاعد سينا مرحوب دي لبيان كسان نقوليس. ولا هلا السلام عليكم الباب كان يفر على بيع ما رد ما دام مشان وارقته يقول رعبة. حتى يكون ربطه. وأيدب كاتي يكون ربطه ميقول جاي يكون رعبة كرعبة. هذا إني أكون دجن. يا أكون دجن. لا. إني أكل جندي. يا كل جندي. هذا نجار ده هذا نجار دقاق أم بحنا أنا إسلامي أم بحنا نجار دقاق. ورب حتاني أنا لا أنا قوم بحني. كوردي. تنا هبين تبان نايا ورميس. تب أقدم بس أنت ما ولا هاي. نايا تبان ورميس. ما جرتها. أذونا هدية نفط رجال وحوي ويدا دون سواد إلهي نبتك دون سو. كورجا إسكابح. مرضى ملكي كايس سو تاج.
guriyan maxaan ka baxaa oo aan dayna marka gabadhan ijecel ay isiisiin ana qab kama garanin ana qab ugaada taas تلاقيني وين أمور ما يبدي يسكره كله حاضر شوك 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 وكله حاضر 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 قف حنوسنا جروب جيف. أبي هو ربع قبره. يوم ورا محقين. هو ربع. قف حنوسنا يهديات كيف فكروا ساعة دون سوى حوينا صويا ضايل على صار دورته. ما هو يعرف تاني كان. حقس إيه هو. هاي حقو درق جروب أنا على هذا الكلام. هذا فير أنا على هذا الكلام. جروب وعي هاي عرني. هذا قورته بحوي. ما أنت. ورمضان أنا بدي قال ورب لكن أنا كأقل بدن. لما تقالي أنا كأقل بدن. إياه يكون فيدن. لما تقالي. لا على هذا. ما تقال يا له. هذا مقولة تقال ما هو تقال. تقال ربطة. سامكو يغفر. ورمضان يا إلهي غني ورسيدة رمضان رمضان على جدك من قال عن برا أنا فيرو حتى أساس حتى حسميني زيد أنا أبغى أروح أقول هيا بعد ورك أنا مرة محاوري هنا أساس أنا كسافر صورته فرصة الموجية نكيم حسيت شو وركيز كبح شقكم ماله تعدي وتهورا وحلو يدور عليه الله كعب سير رزق يعني رزق كده يعني ما الموضوع قرابة لي تيبا ده وطاع والله هاي هنا عبد شبر رزق كده عسينا ده هاي كعب ستهمل وده قريب من أياني إنها يروى عليه إنك سرعة عبد شبر ما يقول إذا سير كله لا أنا قلت ما العام يركع إذا سير أديك هاي وقتها أركوها لله الدنيا ولا الله يهورا نقطة الحمون كل مكان قوشة يبقى الدنيا أنا قلت يا أضها يس هوا يلي الدنيا هورا نقطة الحمون وحن كارب معيو كليه أورك نكي لها باتشو غورال المها نكي لها باتشو غورال هذا ما قرأته كورد دي مركا وحوي يسوى نكي لها تشوغي وأورك نكي لها نكي لها فريه يفر محالة لها تطوي فري حتى هلغو فريه هبلغو فريه هدي لدوني يولي قيدا ناقل فريه هدي لغو فريه المها يسير ميالك قادة يعني المها سوى سوى مالي قبل هيدي هروي قاعدة قبل هيدي المسارت المسارت قبل هيدي المال ما يكويتا هذا يا كارلي شاتا كيف حالك شاتا كسي غسواي اي قدا لالمان هذا اللي انا وحوي مدخيق من جو علمي سنه دغيس ولا القف وين بانها انا غورت نلا نلا دن وين باهني كودي نينك نتو تل اسكو ماركبا هدي اد نينك سا ان كوسي دبا تاغتاغ ناتو وخا كو دحا ورته وحوي وحا دونيسا مركه دبا يا ردي ان ان ادغي نينك هذا وحوي نلا شبا يدك قريو هتا انا نو بوتين سا ان ايدا وخا كو يدي واي هي سيده ربتو hooyo daa halka hortaada cunaha lagu qabto lagu bahdilo lagu suuciyo lagu markaas aad waliba leedahay oornin leeyahay wax weeye nin islaameed wax weeye ilmihiisa baan qof kala saaray saata saa uu suuciyo uu da hadlaysiin wax u jeeda inuu cabshigu wax idin laabay oo cabshigu aatas ugu daba leeyahay muxuu idin ka bal qaaday adduunyo maanta waxa aad idin waxbu idin ka bal qaaday xeeta adduunyo maanta waa tareerka in halka soo gaarsiisay واه حكالا لقوا بريس حسبنا الله ونعم الوكيل هينا هيل الله ترو مكي تاقبيه قرقوا أنا أحبا الله أربع إليا قرقوا عليك برنسا واه حيقوا هنت أنا بوغي بلاي لس نحكري ميسا أوي قرقوا عليك برنا أربع إليا يا روت أنا كل يوم أسمع إسكندر سوحي هنا
نكمل ما هو محب بس قبل أن قيل السنة يكون دقن لا لا أنا قالوا يبغوا خبط القاضي كرزاز حتى أنا أسمعه يقول قاعد يتكلم بسلا أسكلا نورت أنا بابين بلش سوى واحد عين سوى واحد سوى جيل ما هو يسافر سكوي قري كبع وير قري لا أت أنا أمسك قلت لك أنا قري قبل شيء جوي كرم ساعات كلا قري أنا حاب بس أنا قاعد بالعيار يبي بنيك إيه هذا هاي قبل نورت محاك خلا محاك هو قال إيه وين يسافر سكوي برونس أنت قري قاعد القويم ونبي نعلم القويم أنا هكو قبطي أو دكتور كل جاي أو حيلا كل جاي سي بي ولي بقى وحوي دم يروح ما أنت إنت هذا وحوي هرك دم يروح ما كجاني إيه ولي بقى كله نيكي ما هو وحال كان الله إيمان أسوي ليش منك مساكيني هل كان يوين ولكن أنا ما أقاتلنا قرآن سار جي وتمال لجباس ما قرآن سار لجيا هاي تن يلا علاش يلا جيبي كده نبي علاش شباب نيكي استارك يوم أحد يصير يصير ماستر قدر الربي ما يقول في يوم كنت الله كلا تلا بحاجة اسمه محاكية لا وإن كارلا إسكسو دروي إن كارلا إسكسو دري الله نعسك خايف نين كانوا حوي ودكتي أورك إن ليه أورك عبد شو بيواله هادو ليه هاي وحوي اللي لهاي وين أركعه نبي نحقي سنتي دوت شنو نبي المي يسي وحوي لهاي وحوي ساك أبو راي ساك أبي راي أيه وحوي نقف خلاص ناكو دوت شنو والله أنا بقعد أمير بالله وتمش الله وتعالى نأخون نين كانوا حد ودي جاي أو باس أو كنت جيان قرن الله بسم الله الرحمن عاد شو الشاي سي وجهك سي كدكتي يا هون نتوسين متك الهويو معانو قبرنا وا قبر أورله وا قبر مهناسن قف كدو هناسن مر قبرنا وا دريمي كرتا قف أورله حامل أسدوي هويو معانا متك الوحوانها وأخبان وحوانها وفيرسنني هويو معانا وا طيلة دكفور كبوري سي وحوان نوكرن ميسي هويو انت شكد النوقشت أفر النوصو ديار أفر النوكرن هويو أنا ينو ديار ميو نوكرني أفر لكن سواحد ياشا تي اللي قبر قبره بافتقان حال دمر سلام وبافتقان هوي تي انت حال كده الله فكرنا ايه ما يتنا على الله هوي حد يسوك هاي سو تكتان انا مركه دبه وحوي غعن بان قدح ماي مالو غعن حاس كده هوي معانا انا ودال مدلسه ما مدلسه هورن هوي لا حد سيده نوغ سو تكتان قبر دبه وي انت هذا لهذا وين انت هذا هوي كدح دحي وحو شيغه وحو شيغه هوي نقول انه نقول انه نقطه يمكن وحوي سنه دم بتاي او انغو دن وحوي اينو كعذاب غلي كرن او وحوي أورك منك هالسنين يا دين دوتسيني قيامه هو إنه كمل خاطك عنا إن منك وحين سيد دوتسيني وحلي ربط غانا نفسه بو مصادع هوا وكوي ماذا أسوق الجرتلي وأكره بندين وما أنت كجرا أنت عاد شو رعي متك الهواي وشكا ناقل أنا مم ممر مكره أنا وصلت كنا يا صادق هاي يسكوي سيسو هيو هيو قيم باخبط لا إله إلا الله